توهان ڀلي بالاچ جي ڏاڍ کان ڊڄو، پر مان هڪ نه هڪ ڏينهن ان جي سيني تي لت رکي ان کان سڀ حساب ڪتاب ڳڻي ڳڻي وٺندس. هل سهي ڏيڏر، ننڍو ڀاء ٿي ڪري وڏي ڀاء کي ٿو سمجهائي ڄڻ مان ممون چريو آهيان. اڙي پوري دنيا ڪڪڙن جا ميل ٿي ڪري، جٿي ڪٿي ڪڪڙ وڙهن ٿا انهن کي ڏوهه نٿو ٿئي، باقي مان ظلم جو ڪم ڪيان ٿو، مان وڏو ظالم آهيان. ادا علڻ، هن کي هدايت نه ڪر، هي ڪڏهن به ڪونه سڌرندو. بالاچ خان جي قيد ۾ آهين. پوء به نرڙ مان مڪڙ ڪونه ٿو وڃي ها. آ روپ تنهنجو رهزن جهڙو. توهان جي وڏي مهرباني سردار سائين. هاڻي مان هلان؟ هلي وڃ، توکي اجازت آهي. آئنده منهنجو ڪو به ماڻهو تنهنجي پاڇولي جي ويجهو به نه ايندو. هاڻي اهو شيردل واپس نه وڃڻ گهرجي گلاب. شيردل جو هاڻي زنده رهڻ بالاچ خان جي هيانء تي بار هوندو. توهان جو حڪم ٿيو آ. سمجهو ته هاڻي شيردل مري ويو. گلاب، هل ته هلون، شيردل نڪري نه وڃي. ويندو ڪاڏي؟ ڊوڙائي ڊوڙائي مارينداسونس. ياد رکجو، جيڪڏهن شيردل زنده واپس ويو نه ته پوء توهان جي زندگين جو فيصلو مان ڪندس. وڍي جسم جون ٻوٽيون ڪيونس، پوء ته مڃيندؤ نه سردار سائين. ته پوء وڃو، شيردل جي موت جي خبر کڻي پوء واپس اچجو. وڃو! سردار سائين، شيردل حاڪم ۽ گلاب جي مارڻ کان گهڻو آ. سائين منٺار کي حڪم ڪيو آ ته حياتي وٺي انهي شيردل جي. گلاب ۽ حاڪم شيردل جو سر وڍيندا. شيردل ڇا رڪ جو ٺهيل آ ڇا؟ جڏهن سردار تنهنجي ڀاء کي ڏند ڏيکاريا، تڏهن توهان بس ڪئي، نه ته توهان ته ملهار جي مڱ تي رئو وجهڻ ويا هو نه. اسان نورل جي اجازت سان مٺل سان مٽي ڪئي هئي. شيردل، اسان تي ميار ڪونه آهي. پرائي چڪايل مڇي به ناهي وٺبي. توهان رڳو ايترو ته سوچيو ها نه. پر هاڻي. هاڻي وڃي ملهار پنهنجي مڱ ماڻي. اسان هن کي ڪونه ٿا روڪيون. شيردل، تون اسان تي ناراض ڇو ٿو ٿين؟ شيردل توهان تي ڪاوڙ ڪونه ٿو ڪري، پر عقل جي ڳالهه ٿو ٻڌائي. غمدل ملهار ۽ مٺل جي ڪاوڙ يا نورل جي ناداني جي ڪري ڳالهه مان ڳالهوڙو ٿي ويو ته تون وري موڙ ٻڌڻ لاء تيار ٿي وئين. چاچا اڪبر، ڳالهه ته تنهنجي برابر صحيح آهي، پر هاڻي ٿيندو ڇا؟ سردار بالاچ خان اسان جي پويان هٿ ڌوئي پيو آهي. بالاچ پنهنجو موت ڏٺو آ. اڄ تائين چاچو روڪيون ٿو وتي. نه ته انهي بالاچ جي جسم کي مٽي کائي وڃي ها، مٽي! ۽ ٻڌايان هن کي ته شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي! تنهنجي انهن ڳالهين جي ڪري مٽ مائٽ اباڻو ڳوٺ ڇڏي ٻيو ڳوٺ وسايو آ، پوء به تون ڪونه ٿو مڙين شير دل! چاچا! بالاچ خان دنگن ۽ ننگن جو ويري آ. ان کي وساري ويهي رهان؟ ائين ڪڏهن به ڪونه ٿيندو. هڪ نه هڪ ڏينهن ان جو ڪنڌ مان ڪپيندس مان. بالاچ خان جي لاء اسان جي دل ۾ به خير نه آهي شير دل. پر پهريان چاچا مٺل وارو مسئلو آ. ان کي حل ڪيو. مٺل ۽ نورل کي ٺاهينداسين. توهان ملهار کي پرچائجو وهاب. چاچا اڪبر، ملهار ادا وهاب وارن جي ڇاتين تي هٿيار تاڻيا ۽ وري هن کي پرچايون به اسان. واهه چاچا واهه. وري به ملهار جو توهان تي ٿورو آ. توهان جيڪا غلطي ڪئي هئي نه، هٿيار تاڻي بيهڻ جهڙي ڪونه هئي. پر هٿيار جون هڙئي گوليون هلائڻ جهڙي. ملهار کي ته اسان راضي ڪري وينداسين شيردل. پر چاچو مٺل اسان کان ڪاوڙجي ويندو. چاچا اڪبر، توهان به چاچي مٺل سان مليا وڃو. ها ها، ان سان ملنداسين. وهاب، توهان پريشان نه ٿيو. چاچي مٺل کي اسان مڃائي وينداسين. ڇير کي ڇمڪائي، ساز باقي آ، رات باقي آ، شير کي ڇنڇائي. انهي شعر جي چڪر ۾ الائي ڪيترا ميل هارايا آهن، مري وياسين. يا الله خير، ولو سدائين ويل ۾. بندوقان به هٿن مري وياسين. ۽ ٻوٿ به گهڙيال جيڏا اٿن. الله خير ڪري سڌو اچن به مون ڏي ٿا. ولو ڀڄي جان ڇڏائي بنا بريڪ ٿي. لڳي ٿو ته ان ولوء کي شير دل جي خبر هوندي. اچ ته پڪڙيونس. هل. گهڻا آهن نرڙ ۾ ڪارتوس. ابا مان ڀڄان ٿورئي ٿو. مان ته ايڪسرسائيز ڪيان ٿو ورزش ٿو ائين هڪ ۽ ٻه اها ورزش ٿو ڪيان. بس ڪر پاڏا ورزش ٿو ڪري. ڏٺو ٿي پاڻ کي. ولو ٻڌاء ته شيردل ڪٿي آهي؟ اوبا شيردل کي مون ڏٺو هو. ها ها پر ٻه سال پهريان. هاڻي ته هتي ڪونهي. آهي. هتي آيو آهي ولو. تون ڪوڙ ٿو ڳالهائين. هاڻي ڀڄ هتان. ڊر اکين اڳيان ته ڄانء نه ساٽو. وڃان ته مان وڃان ته توهان بندوقان ته هيٺ ڪيو نه. انصاف به نه ڪيو ٿي ڪنا. هل ڙي. اڙي ولو پيء پيء. اڙي ڪاڏي ٿو ڀڄين؟ مان رنڪيٽ لڳو پيو آهيان تون به منهنجي ڪنڊ ڀري پيو ٻڌائين ٿو هليا. شيردل مان توکي پنهنجي اولاد برابر سمجهندو آهيان ۽ ادو اڪبر به منهنجو ڀاء برابر آهي پر يار نورو جيڪڏهن منهنجي نڙيء تي لت ڏئي بيهي ها نه ته ايترو ڪونه لڇان ها جيترو منهنجي نياڻيء تي الزام هڻي لڇايو آهي هن نوري. نورل جو به مٿو خراب ڪيو ويو آهي مٺل. وري به معاف ڪرڻ وارو الله کي پيارو هوندو آهي. ادا اڪبر مان پنهنجو خون به معاف ڪيانس ها پر هن نياڻيء جي عزت کي بدنام ڪيو آ. مان ڪڏهن به ڪونه معاف ڪندومانس. چاچا مٺل مان مڃان ٿو ته چاچي نورل جو ڏوهه معافيء جي لائق ناهي پر توهان ان جي سزا ملهار کي ته نه ڏيو نه. جي ملهار جي مڱ ڪنهن ٻئي سان شادي ڪندي نه ته ملهار مري پوندو يا وري ان گهوٽ کي ماري وجهندو. شيردل منهنجي جو ڌيء هر گهڙي مري ٿي. نوري جي بيواجبيون ياد ڪري. نوري جو پٽ مري به پيو ته گهوريو. ڪونه آهي منهنجو انهن سان رشتو. مٺل، ايترو ضد سٺو ناهي. سياڻو ٿي. ماڻهو کلندا. لٺين هنئين پاڻي ڌار ناهي ٿيندو. ٿي ويو ڌار پاڻي ادا اڪبر. نوري جي لاء مون کي نه چئو. هي مان توهان کي هٿ ٿو ٻڌان. نورو منهنجو مٽ ناهي. چاچا مٺل مان مڃان ٿو ته هن وقت توهان ڪاوڙ ۾ آهيو پر ايترو ضرور سوچجانء ته ڀيڻ رابيل ملهار جي مڱ آ. شيردل، منهنجي ڌيء جو ملهار سان ڪوئي به سڱ ناهي. بابا تون ويندي ويندي رابيل کي پنهنجي هٿ سان ماريو وڃ. مٺل تو تي فريادي ڪونه ٿيندو. باقي نوري سان رشتو ڪيان اها ڳالهه ڪونه ٿو مڃان. چاچا مٺل، توکي ڏک برابر آهي، پر مان وري به توکي چوندس ته ايترو پري نه وڃو جو رت ۽ روح جي رشتن جو خون نه ڪيو. شير دل، مون ته وهاب وارن سان ها ڪري ڇڏي آهي، انڪار ڪونه ڪندس هاڻي. مٺل، وهاب وارن کي اسان سمجهايو آهي. اهي تو ڏي ڪونه ايندا. نه ايندا ته انهن ڏي به الله خير ڪري ادا اڪبر، جيڪو منهنجي نياڻيء جو نصيب. چاچا، اٿ ته هلون. چاچو مٺل اسان کي مان ڪونه ڏيندو. توهان جي لاء منهنجي اکين ۾ به جايون آهن. شيردل، منهنجي حياتي تي به تنهنجو حق آهي بابا. پر نوري سان ڪونه ٺهندس، ڪونه ٺهندس مان نوري سان. بس چاچا مٺل، جيڪا تنهنجي مرضي. راڻي، منهنجي دل ٿي چئي ته مان مير کي وٺي هتان ڀڄي وڃان. چاچي، هن قهري ڪوٽ مان ڪونه ڀڄي سگهندينء. ڇو ڪونه ڀڄي سگهندس؟ چاچي، جيڪڏهن ڀڄڻ آسان هجي ها نه ته امان مان ڪنهن مهل جو ڀڄي وڃون ها. بابا جا ايترا ڏنل سور آهن جو انهن مان اسان جي جان ڇٽي پوي ها. راڻي، تون نه ٿي سمجهين. منهنجو، منهنجو هاڻي هتي دم ٿو گهٽجي. چاچي، اهڙو ڪو به قدم نه کڻجانء، جنهن سان چاچا شاهنواز اڃا به تڪليف ۾ اچي وڃي. توکي ته خبر آهي نه ته بابا ڪيڏو ظالم آهي. هت دهشت دليون اڏاري ٿي ۽ وحشت ماڻهو ماري ٿي. مظلوم جڏهن جو ڪنڌ کنيو، نه رهندو تنهنجو نانء نگر، پاپ نگر، پاپ نگر. اڙي اسان چريا آهيون يا تون چريو آهين؟ اسان کي ڏسي لٺ ٿو الارين ممون، توکي خبر ناهي ته اسان سردار بالاچ خان جا ماڻهو آهيون. بالاچ خان جا ماڻهو آهيو؟ ها، مون کي لڳي ٿو توهان ٻئي چريا ماڻهو آهيو. گلابا، ڇڏيس مستانو آهي، هل ته شيردل کي ڳوليون. پهريون پنهنجو پاڻ کي ڳوليو، وڃائجي ويا آهيو. ماڻهو به ماڻهن جو ٿيندو آهي، چريا آهيو ڇا؟ سڀ هڪ ٻئي جا ٿي ويا آهيو، مان اڪيلو آهيان، چريا آهيو ڇا؟ چريو چريو مون کي ٿا چون، چريو آهيان ڇا؟ اي عقل. حاڪم، لڳي ٿو ته شيردل ڳوٺ جي گهٽين ۾ ملندو. هل ته اتي هلي ڏسونس ٿا. ڳوٺ جي گهٽين ۾ ڪونه ملندو. هل ته واپسيء جو رستو جهليون ٿا. پاڻهي اتي ملندو. ته پوء اچ. راول خان، هاڻي سڪندر خان جي طبيعت ۾ سڌارو اچي ويو آهي. ڊاڪٽر چون ٿا جلد ٺيڪ ٿي گهر ايندو. چاچا، سوٽ ٺيڪ ٿي گهر آيو ته مون کي ميار ڏيندو. چوندو راول، اڃا تائين تو منهنجو پلاند به ناهي ڪيو. سڪندر کي اهڙي پٽي مون ناهي پڙهائي راول خان. توکي روڪيو آهي پوء به اهڙي ڳالهيون ڇو ٿو ڪرين؟ چاچا، بالاچ خان کي معاف ڪري ڇڏيو. معافي بالاچ خان کي ناهي ڏني ۽ توهان کي به جهيڙي جي اجازت ڪونه ڏني آهي. بابا وڏا، وڙهون به نه ۽ معافي به نه، پوء ڀلا ڇا ڪيون؟ وقت جو آ انتظار ڪمدار، وقت آيو ته هڙئي حساب برابر ٿيندا. چاچا هر روز هر وقت وريل خان جو آهي. پر توهان روڪيون ويٺا هو چاچا اجازت ڏيو ته بالاچ خان ۽ ان جو واٺو ماري ٻنهين کي هڪ ئي قبر ۾ دفن ڪري ڇڏيان. بالاچ خان جي بربادي جي خوشي جيتري مون کي ٿيندي نه اوتري شايد هن تر ۾ ٻئي ڪنهن کي نه ٿئي. پر اڄ وقت انهي جو آهي. جڏهن اسان جو وقت آيو نه ته بالاچ خان جي وسندي ويران ڪنداسين. وڏا بابا، آهي ڪم ڏکيو، پر وري به دنيا اميدن تي قائم آ. من مرادون پوريون ٿي پون. ڪمدار يعقوب ۽ ڪوڙ ڪڏهن به نه سائين ڪڏهن به نه. ڪمدار چاچا دشمن کي زندگي ڏني آهي. راول خان ناهي راضي ته بالاچ خان زنده هجي. تڪڙ ڪونه ڪنداسين راول خان، مون چيو نه وقت جو انتظار ڪنداسين. هاڻي تيار ٿي ته سڪندر خان کي اسپتال ڏسڻ هلون. چاچا راول کي نه روڪيو. اهو بالاچ خان وڏي بلا آهي، بلا. پر شير دل جهڙا به اسان کي ڳڙڪائي ويندا. شير دل اسان جي هڪ لت به سهي ڪونه سگهندو. بس دعا ڪر ته سڪندر خان ٺيڪ ٿي گهر پهچي. هٿ مٿي ڪر شير دل، اڄ تنهنجي زندگي جا ڏينهن پورا آهن. ايترو ٻڌاء، پهرين گولي نرڙ ۾ هڻائي يا ڇاتي ۾؟ توهان ٻئي گدڙ گڏجي شينهن جو شڪار ڪرڻ آيا آهيو. توهان شيردل کي ماريندو؟ توهان کي خبر ناهي ته شيردل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي! شينهن جي دل هجي يا هاٿي جي، بالاچ خان نٿو چاهي ته تون زنده هجين. ان جو مطلب ته بالاچ جي بڇ تي شينهن جو شڪار ڪرڻ آيا هو. بس شهدل بس. گهڻو وات نه هڻ، مرڻ لاء تيار ٿي وڃ. اسان توهان جي بالاچ جو ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ تو ۽ تنهنجو شهدل بالاچ خان جي دل ڏکائي آهي. پڙا تون پري ٿي تنهنجي نه ڇاتي ڏاري وجهان. هاڻي سڏ ڪر بالاچ کي ته توکي منهنجي قهر کان بچائي. هل اڳيون ٿي هل. شابس اٿو وهاب، توهان به نوري وانگر منهنجي عزت کي چار چنڊ هڻي ڇڏيا. چاچا مٺل، بالاچ خان کان غمدل موٽي آيو آ ته مٽجي ويو آ. توهان ئي ٻڌايو ته مان ڇا ڪيان؟ وهاب تون ڪجهه به نه ڪر. زهر جون ٻه گاگريون ڀر. هڪ مون کي پيار ته مان مري وڃان. ماڻهن جا مهڻا ٻڌڻ کان پهريون ٻي پنهنجي ان ڀاء کي پيار جيڪو مند وانگر مٽجي ويو آ. اسان ڪوشش ۾ آهيون چاچا مٺل غمدل کي مڃايون پر اڪبر ۽ شيردل به ته راضي ناهن وهاب ۽ توهان جي مٽي ۾. صاحب رابيل منهنجي ڌيء آ مان راضي آهيان ته ٻين جو ڇا وڃي ان ۾. وهاب تون غمدل کي ويهاري سمجهاء ته پنهنجي عزت جو خيال نٿو ڪري ته نه ڪري پر گهٽ ۾ گهٽ چاچي مٺل جي عزت جو ته خيال ڪري. اڙي بس گور. سڀني گڏجي منهنجي عزت جو تماشو ڪيو آهي. آخر منهنجو گناهه ڪهڙو آهي؟ ڇا ڪيان مان؟ ماري ڇڏيان پاڻ کي يا پنهنجي نڌوري نياڻي کي ڪاڏي ڪيان؟ ماسڙ، ماسڙ رابيل نڌوري ناهي، نه ئي وري ان ۾ ڪا ڪاڻ آ. ملهار، توهان ئي ته ٻڏڻ جهڙو ڪيو آ منهنجي نياڻي کي ۽ مون کي. اڃا به پچر نٿا ڇڏيو؟ ماسڙ، ڀلي تون مون کان نفرت ڪر، پر مان توکي هٿ ٻڌي چوندس ته ابي جي گناهه جي سزا مون کي نه ڏي. مان توهان کي سزا ڇا ڏيندس؟ اڙي توهان کي سزا ته الله ڏيندو. بس مون تي احسان ڪيو، مون کي منهنجي حال تي ڇڏي ڏيو. ملهار، توهان مٺل کي پريشان ڪري ڇڏيو آهي. ان جي جان ڇڏيو ته هو نياڻي جي شادي ڪرائي. رابيل ملهار جي ڪنوار ٿيندي. جيڪڏهن ڪو ٻيو گهوٽ ٿيو ته ان جو مان ڪنڌ ڪٽي ڇڏيندس، ڪنڌ! ڏٺو ٿا نه؟ ٻڌو ٿا نه ملهار جون ڳالهيون؟ اڃا غمدل کي راضي ڪيان ته ڪري مٺل جي ڌيء سان شادي. وهاب، ملهار ڪجهه به نه ڪري سگهندو. توهان رڳو پاڻ سست پيا آهيو. بس ادا سڀ ڪنهن جي مرضي آ، باقي مٺل سان ٿي ڏاڍي آ. شيردل پٽ! هن سان گهڻي ٿي آ پٽ، بس هاڻي ڇڏيس ته وڃي. نه چاچا، هن کي زنده ڪونه ڇڏيندس. اڄ هن کي ماري بالاچ سان جنگ جو اعلان ڪندس. نه شيردل نه، مون کي نه مارجانء، مون کي نه مارجانء. ڦاڙيو دشمن آهين، تو تي ڪارتوس زيان ڇو ڪيان؟ توکي ته هن وڻ جا ماڪوڙا کائي ويندا. پر جي قسمت سان بچي وڃين نه ته بالاچ کي ٻڌائي ڇڏجانء ته شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي. بالاچ خان تائين پيغام پهچي ويو هوندو. ٻيو ٻلو بچي ويو آ. هاڻي هل ته هلون. چاچا، اڄ هن کي هتي ئي ڇڏيون ٿا هلون. جي بچي ويو ته ڀاڳ اٿس، جي مري ويو ته انا لله و انا اليه راجعون.